بسم الله الرحمن الرحيم نن زمون ټاپک چې کوم دی هغه دی آر آی ایس ریموټ انسالیشن سرویسز صحیح ریموټ انسالیشن سرویسز د لپاره چې کوم ریکوایرمنټ دی تاسو سره په سرور باندې چې تاسو سره آپریټ سیسټم چې کوم دی 2000 یا 2003 سرور وي ایک ټو ډایرکټری به انسټال وي یا به دا د ایک ټو ډایرکټری ممبر وي 2003 سرور صحیح ده ڈی این ایس پہ کنفیگر بھی اور ڈی ایچ سی پی پہ ہم کنفیگر بھی صحیح نا ڈی ایچ سی پی اسکوپ پہ جڑی ڈی ایچ سی پی کی آپشن دے چاہے آپشن تھا اس کا پتہ چاہے بخا بخا کنفیگر اگر تھا اس کا خیمہ یہ ہو چکے ڈی ایچ سی پی تھا سے جوڑ گئی نو آتورائز بنے کا بھائی آتورائزیشن میں پریدی چاہتا آتورائزیشن میں پریدی آر آئی ایس تھا چاہتا آر آئی ایس پہ پر آتورائزیشن کئی اور سیکنڈلی دی گئی بول آپشن دے چاہے بخا بخا کنفیگر ہی نو دے گی آتورائزیشن شروع دے خدا جی پہ نہ نہ آتورائز نہ کوما تاسو پرون کړم غا رس جوړول غا نو ار اس دا خپل اتورایز کړو یا دلته اتورایز نه دی زه به اتورایز کوم خو بل طریقه باندې صحیح ده کوم غو اتورایزیشن نه کو دلته نه بنګو کم اس کم دوی ما خبره دا چې سکوپ چې کوم دی دا ما ډی ایکټیو کړی دی دا خو به یو ایکټیو کم ایکټیویټ شو دا او مین خبره دی دا چې پراپرټیز تر راشي دلته ایڈوانس کې دا نورمالی سلی کې ڈی ایچ سی پی اونلی او ڈی ایچ سی پی اونلی مطلب دا چې دا به صرف گرافک انوائرمنٹ تور کوي دا بوٹ پی اونلی مطلب صرف ڈاس انوائرمنٹ تا او دا بہت مطلب دوانو تا بھئیا سمرا کلیکشن میں سمرا ٹیم پوری بھی انلیمیٹڈ نو پرابلم صحیح دا نو پرابلم اپلائی نو دا آپشن مخا مخا دے کے سلیکٹڈ بھی اس آر ایس انسالیشن سنگے کی گی انسالیشن خوش ہے جب صرف پات خیم چکم زیر انسالیشن کا ہوئی ایڈ ریموو پروگرامز ایڈ ریموو ونڈو کمپوننٹس تیزی کی لان دیمون سر دے ریموٹ انسالیشن سرویسز تا با سلیک کی دیگی سے ڈیٹیل میٹیل نشتا اور نیکس پر کئی انسٹا با انسالیشن چاہ رویشن سایدہ کلا چی دا انسٹال شی نوس نیکس ٹیپ مونگ سے دارے چی مونگا ایمیج وارو سایدہ دا ایمیج خون مونگا اگر سلیخو طریقہ ازدہ کئی ایمیج دا پارا خویادا تولی کئی چی آر آئی سیٹ اپ اور یا تا سلاشی ایڈمنسٹریٹیف ٹولز تھا اور تیزی کے سلیک کی ریموٹ انسالیشن سرویسز سیٹ اپ دوانا یہاں خبر دا نو ما اگر ریکوائرمنٹ ادی کم چی مائی ویل چی کم داستا سرور دے تا با یا خو کمپیوٹر میں بھی ممبر آف ڈومین اور یا ڈومین بھئی ایکٹیو ڈی این ایس اور ڈی ایس سی پی استا موجود ایکٹیو مطلب چی کار لگیا دے کئی کنفیگر بھئی ونڈو سی ڈی بزر کا پکاری چی داگر مطلب ایمیج آلے چی کم ونڈو ستا انسالیشن کے اور کلائنٹ کمپیوٹر بارے پی ایک سی بوٹ روم بھی ٹھیک شوہ نیٹ ورک اڈاپٹر یا با پکی سشے بھی بوٹ فلاپی بھی نیکسٹ ٹائم کو دا چی کم دے دا اس یو ایمیج دا غصت دے زگا دا مانا تا پوست کے چی تا خو یو ایمیج غصت دے مطلب یو نوی ایمیج ایڈ کے اور کونہ تا چیک دس ریموٹ سرور تا سرور چیک کے چا ایرور خوبا گی نشتا جس چیکنگ کے نظرم چی نوی ایمیج علما اور چی دا نوی ایمیج نی زورت بیدا تا پوست نکی یا چی فرس ٹائم ایمیج علی دا زور اس یو مقصد رشتا زگا دا دو اپشن مانگا تا پوست کے یا نظرم نیکس ایمیج علما نظرم چی مار کلائنٹس تا دو دو ویلڈوز کاری دا غیر مرزی چی کم انسالیشن کئی نظرم بل ایمیج ہم علم ما نیکس کو دس ما تا پات یادی چی کم پات کے زور کما دینے پہلے دو دیو اپشن دی چی اگر پانا تا ایف ڈرائیو سلیک کئی یا جی ڈرائیو سلیک کئی ڈیفنس ڈرائیو نو تو یوزر سلیکشن کرے دا کئی دا پارا لگر زدل تا اس تو خیم نو ایف ڈرائیو تا پہلے پرون سلیکشن مون سرک کرو کتا اس تیاد شی اور آگے کتا نا ریموٹ سرک کرے دے نو چی کم انٹیفیس ڈرائیو یو سپیس پر گڑی دا اٹومیٹک دی سلیکشنو کی و یوزر سلیکشن دا اگر ڈرائیو دا پارا شروع دا رزگی دوبارہ مانا دلتا پوسنو کو ڈاریک سی ڈیزی تر آگو نو کدا فرس ٹائم ہو دا بس اس تلو او ایف ڈرائیو یا جی ڈرائیو چی کم انٹیفیس و سپیس پر کیو آبے تا پوس کولو صحیح دا خودے کیو و دا چیز اس نیکس ٹوم دا بس سی ڈیو گواری و سی ڈیو بچیک کی اور فینش ہوا میں سلیکشن بچالو شی صحیح دا وہ زدہ ایمیج نہ لما صرف طریقہ بیتا خورا وہ چھے گلے تا ایمیج والے ایمیج تا سر گمزی کی پروتی سنگے چھے پڑھو مگے ٹو تاوان پروفیکشنل آگا سے آگا دے ریموڈ اسٹار گدن نہ پروتی صحیح دا دیکھے ذرا شما او ایس تا دیکھے انگلیش تا سوری دلتا نہ دے نہ دلتا نہ دے سیٹ اپ دے انگلیش دے ایمیجز دی اور دا مگر ونڈوز تو تاوے پرو مانے پرو ایمیج جو فوٹو جوڑ کرو گرا دیکھ دن ناغا ٹول ایمیج موجود دے کم چھ مگر پرو ناغا سدا ونڈوز تو تاوے ناغا فائلز دی دا ٹول پراتری دلتا موجود دی صحیح دا اور دین علاوہ چھ کم زمگا فائل با پکاری گی فار زمبل ما سر پا کلائنٹ سسٹم کی داغا نشتا بوٹیبل نیٹورک کارڈ نشتا بیا بس سیشل کو بیا بس دا فائل چلو ما دا بوٹ فلاپی جوڑو لو دا پارا دے فائل پر زدے بس بوٹ فلاپی جوڑ کم نو کلائنٹ کو بیا دا فلاپی ورکو ما یا خبا کلائنٹ سسٹم کے تاسا نیٹورک کارڈ موجود دی چاہیے کہ پی ایک سی انیبل چپ بھی اور گوئے کہ پی ایک سی انیبل چپ نہیں زور نیٹورک کارڈ بیا بس دا فائل چلے دے بس ڈبل کلک کما دا ما دا سوی چی کریٹ ڈسک ہوگا اور غیر پہلا تخپل دا نیٹورک کارڈ لیس دلتا ہوگا چی تاسر طریقام والا دے کمیو نیٹورک کارڈ او پاکے سلیک کے
ಸರಿ ಇದೆ ಇಂಟೆಲ್ ದೇ 100 MBS ದೇ ಎಸ್ಎಸ್ಎ ಇದೆ ಸರ್ ಲೈಕ್ ತಗೊಂಡ್ರೆ ಸೇಫ್ ಕಂಪ್ನಿ ನೂ ತಪ್ಪು ಸ್ಕೈ ಆ ಕಂಪ್ನಿ ನೂ ತಪ್ಪು ವರ್ಷ ಲೋಲಿಕ ಲೈಕ್ ಫಾರ್ ಎಕ್ಸಾಂಪಲ್ ಮಾ ಸರ್ ಇಂಟೆಲ್ ದೇ 100 MBPS ವರ ದಾ ಮಾ ಸರ್ ಲೈಕ್ ಓಕೆ ಓ ಬಿಸ್ ಕ್ರಿಯೇಟ್ ಡಿಸ್ಕ್ ಆಫ್ ಜಿಸ್ ಕ್ರಿಯೇಟ್ ಡಿಸ್ಕ್ ಆಫ್ ಫ್ಲಾಪಿ ಬೋ ವಾಡಿ ಆ ಫ್ಲಾಪಿ ಗೆ ಬ್ಯಾಕ್ ಅಪ್ ಬೂಟಿಬಲ್ ಫ್ಲಾಪಿ ಡ್ಯುರೇಷನ್ ಬ್ಯಾ ಬ್ಯಾಕ್ ಅಪ್ ಬೂಟಿಬಲ್ ಫ್ಲಾಪಿ ಡ್ಯುರೇಷನ್ ತಪ್ಪ ಕಾರಿ ಗೆ ಮಾ ಸರ್ ಮಾ ಸರ್ ಓ ಬ್ಯಾಕ್ ಕ್ಲೈಂಟ್ ಗೆ ಪ ಕಾರಿ ಗೆ ಅಂತ ಜಬ್ ಫ್ಲಾಪಿ ನ ಬೂಟ್ ಕೋ ಮಾ ವಚ್ ಫ್ಲಾಪಿ ನ ಬೂಟ್ ಗಮ್ ಅಬ ಆಟೋಮ್ಯಾಟಿಕ್ಲಿ ಇನ್ಸ್ಟಾಲೇಷನ್ ಚಾಲು ಕಿ ದ ನೆಟ್ವರ್ಕ್ ನ ಸರಿ ನಾ ಓ ಫಿಲ್ ಆಲ್ಮೋಸ್ಟ್ ಲೈಕ್ ಕ್ಲೈಂಟ್ ಕೆ ಅಗಸ್ಟನ್ ದಿ ಜರೂರತ್ ಮುಕ್ತ ನಿಷ್ಠಾ ಓಕೆ ಉಸ್ ರಾಜು ಮುಂಗ ದ ಆರ್ ಎಸ್ ಗ ಮುಂಗ ಇಮೇಜ್ ಅಗಸ್ಟ್ ರೆ ವೆಲ್ ಎಕ್ಸೈಟಿಂಗ್ ಮಗು ನಜರ್ ಆದ ಮೈ ಟು ಡೈರೆಕ್ಟ್ಲಿ ತಾ ಬ್ಯಾಕ್ ಟು ಡೈರೆಕ್ಟ್ಲಿ ಕೆ ಬ್ಯಾ ರಿಮೋಟ್ ಇನ್ಸ್ಟಾಲೇಷನ್ ಲೈಕ್ ಸೆಟಪ್ ಮುಂಗ ಕೋ ದಲ್ದ ಸಿಕಮ್ ಟು ಮೇನ್ ಕಂಟ್ರೋಲ್ ಇದೆ ಪದೇ ಬಾಂಧಿ ನಮಗೆ ಆರ್ ಎಸ್ ಸಾಲ್ ದೇಗಾನ ನುದಾ ಬತ್ತ ಸೆಲೆಕ್ಟ್ ಅದರಿಯ ಪ್ರಾಪರ್ಟೀಸ್ ಆರ್ ಸಿಕಮ್ ಬಾನೆ ಏಕ್ ಟು ರಾಡ್ ಸರ್ವರ್ ಬಾಂಧಿ ಚಿಕಮ್ ಸ್ಟಾಲ್ ಆರ್ ಎಸ್ ಸಾಲ್ ಯಾವ ಪ್ರಾಪರ್ಟೀಸ್ ಬರಾಶ್ ಏಕ್ ಇದನ್ ನೇ ಒನೇ ವಿಟೇಪ್ ಬರಾಗಲಿ ಅವನು ಮಿ ರಿಮೋಟ್ ಸಾಲ್ ಪನು ಬಾನೆ ಸೈದ ದಾಪ್ ಶರ್ಮಗ ಪರುನ್ ಸೆಟಪ್ ಕಿನೋ ಸೆಲೆಕ್ಟ್ ಇದಾ ಪಹಿಲೇ ಬೇಲ ಹೋಬದ ಆಪ್ಷನ್ ಸೆಲೆಕ್ಟ್ ದ್ವೇಮ್ ನಂಬರ್ ನ ಅದಾಯೋ ಆಪ್ಷನ್ ಮ ಸೆಲೆಕ್ಟ್ ಕೆ ಸೈದ ದ್ವೇಮ್ ಬದಲ್ ದರಾಶಯ್ಯ ವೆರಿಫೈ ಸರ್ವರ್ ತ ದ ವೆರಿಫೈ ಸರ್ವರ್ ಮತಲ್ ದ ಸರ್ವರ್ ಚೆಕ್ ಕಾ ಸಿದೇ ಕಿಸ ಪ್ರಾಬ್ಲಮ್ ಹೋದಿಷ್ಟಾ ಸೈದನ ವೆರಿಫೈ ಸರ್ವರ್ ಬಲ್ವೆ ನೆಕ್ಸ್ಟ್ ಆ ಫಿನಿಶ್ ವಾ ದ ವಾಸ್ ದ ಶಾಟೋ ಗುರಾ ದ ವೆರಿಫೈ ಸರ್ವರ್ ಕೈ ಯೋ ಚೆಕ್ ಅಂದ್ರೆ ಡಿಎಸ್ಸಿಪಿ ಮಿಲ ಗ್ಯಾ ದ ಅಥೋರೈಸ್ ಕೈ ಸರ್ವಿಸಸ್ ಚೆಕ್ ಕೆ ಟಿಕ್ ಶೋ ಅದ ಎಂ ಡಿಎಸ್ಸಿಪಿ ಹೋಮ ಅಥೋರೈಸ್ ಕಾ ನಮಗೆ ಡಿಎಸ್ಸಿಪಿ ದುಬಾರಾ ಗುರಿ ಶಾ ಅಥೋರೈಸ್ ಶಿವಿ ದ ಗುನ ವಕ್ತಿ ಅಥೋರೈಸ್ ನವಾ ಅಮಾ ನವಾ ಕಡೆ ತ ರೈಟ್ ಕ್ಲಿಕ್ ಓವರ ಅಥೋರೈಸ್ ಪಜೆ ಅನ ಅಥೋರೈಸ್ ಮತಲಬ ದ ಸರ್ವರ್ ಪಖಪರ ಅಥೋರೈಸ್ ಕಾ ನಗುತಾ ಆರ್ ಐ ಎಸ್ ಕೆ ಅಥೋರೈಸ್ ನೈ ಶಿ ವಿದಲ್ ತರ ಅಥೋರೈಸ್ ಓಕೆ ಖುದಾ ಖ ಖಬರ ಜದ ವೆರಿಫೈ ಸರ್ವರ್ ಓಕೆ ದೇ ಸರ್ ಜ್ಯಾತ ಎರರ್ ಖತಮ ಶಿ ਉਸ ਖਬਰ ਦਾ ਜ਼ਖਪਲ ਇਮੇਜ ਚੈੱਕ ਕੋ ਮਾਨੋ ਜ਼ਬ ਐਡਵਾਂਸ ਸੈਟਿੰਗ ਤਰਾ ਸ਼ਮਾ ਉਦ ਦਾ ਇਮੇਜਸ ਦੀ ਬਾਸਲਾ ਦਾ ਫਿਰ ਮਾ ਸਰ ਯੋ ਇਮੇਜ ਮੌਜੂਦ ਦੇ ਸਹੀ ਦਾ ਖੁਦਾ ਇਮੇਜ ਚੈੱਕ ਕਰਨ ਦੇ ਦਾ ਅਟੈਂਡਡ ਇਮੇਜ ਦੇ ਮਤਲਬ ਦੇ ਦੇ ਇਨਸਟਾਲੇਸ਼ਨ ਦਾ ਪਾਰਾ ਬਤਨਾਸ ਦੇ ਬਾਹਰ ਕੋ ਕੁਐਸਚਨ ਜਵਾਬ ਵਰਕੇ ਜ਼ਬ ਜ ਆਰ ਆਈ ਐਸ ਪਜ਼ਰੀਆ ਇਮੇਜ ਜੂਸ਼ੀ ਖੁਆ ਅਨ ਅਟੈਂਡਡ ਵੀ ਨਬਿਆ ਬਸ ਸਿਸਲ ਕੋ ਮਾ ਬਿਆ ਬਦੇ ਦਾ ਪਾਰਾ ਜ਼ ਯੋ ਅਨ ਅਟੈਂਡ ਫਾਈਲ ਜੋੜੋ ਮਾ ਆਰ ਆਈ ਐਸ ਦਾ ਪਾਰਾ ਠੀਕ ਹੈ ਪਹਿਲੇ ਜੋ ਸ਼ੁਰੂ ਕੀ ਕਮ ਹੋਗਾ ਆਰ ਆਈ ਐਸ ਅਨ ਅਟੈਂਡ ਫਾਈਲ ਜੋੜ ਕੇ ਉਹ ਸਿਰਫ ਅਨ ਅਟੈਂਡ ਇੰਸਟਾਲੇਸ਼ਨ ਦਾ ਪਾਰਾ ਕੋ ਯੋ ਸਿਸਟਮ ਕੀ ਉਸ ਸੀ ਕਮ ਫਾਈਲ ਮੁੰਗਾ ਜੋੜੋ ਆ ਬਦ ਆਰ ਆਈ ਐਸ ਦਾ ਪਾਰਾ ਵੀ ਠੀਕ ਹੈ ਨਾ ਮੁੰਗਾ ਰਾਜੂ ਦਾ ਐਡ ਔਰ ਐਡ ਕਿਸੇ ਚਲ ਕੋ ਨਿਊ ਇੰਸਟਾਲੇਸ਼ਨ ਇਮੇਜ ਕੋ ਸਹੀ ਦਾ ਨੈਕਸਟ ਮੇ ਕੋ ਦਾ ਹੋ ਮਾ ਆਪਸ਼ਨ ਮਾਤਾ ਦੇ ਨਾ ਸੋਰੀ ਦਾ ਨਾ ਦੇ ਦਾ ਦੇ ਦਾ ਦੇ ਦਾ ਦੇ ਆਓ ਅਸਰ ਫਾਈਲ ਮੁੰਗਾ ਡਾਇਰੈਕਟ ਜੋੜੋ ਬਸ ਸੀਡੀ ਦਾ ਔਰ ਸੀਡੀ ਕਿਦਾ ਨਾ ਡਾਇਰੈਕਟ ਜੋੜੋ ਅਸਰ ਫਾਈਲ ਜੋੜ ਗੁਰ ਬਿਆ ਬਾ ਆਪਸ਼ਨ ਸੈਲੈਕਟ ਕੋ ਚਾਰ ਸਰ ਫਾਈਲ ਵਾਲਾ ਵਾਗੇ ਆਪਸ਼ਨ ਦਾ ਚਾਰ ਸਰ ਫਾਈਲ ਐਸੋਸੀਏਟ ਕਦੇ ਸਰ ਸਰ ਫਾਈਲ ਵਾ ਚਵਾ ਮੁੰਗ ਕੋ ਲਾ ਸਰ ਫਾਈਲ ਨਾ ਜੋੜ ਕਰ ਪਹਿਲਾ ਬਾ ਸਰ ਫਾਈਲ ਜੋੜ ਕੋ ਬਿਆ ਬਾ ਆਪਸ਼ਨ ਸੈਲੈਕਟ ਕੋ ਦਾ ਸਰ ਫਾਈਲ ਬਤੋ ਖਾਇਓ ਖੁਦਾ ਬਾਗੇ ਸੇ ਸੈਲੈਕਸ਼ਨ ਹੋ ਗਈ ਫਿਰ ਦਮੁੰਗ ਰਾਜ਼ੂ ਮੁੰਗ ਤਾ ਫਾਈਲ ਪਕਾਰ ਦੇ ਅਮਾ ਸੈਟਅਪ ਐਮਜੀਆਰ ਵਾਲਾ ਫਾਈਲ ਦਾ ਐਕਸਟ੍ਰੈਕਟ ਟੂ ਡੈਸਕਟਾਪ ਸਹੀ ਸ਼ੋ ਉਸ ਦਾ ਚਲੋ ਖੁਦ ਇਹ ਪਜ਼ਰੀਆ ਬਾ ਇਮੇਜ ਸਸਲ ਬਾ ਜੋੜੋ ਮੁੰਗਾ ਦਾ ਆਰ ਆਈ ਐਸ ਦਾ ਪਾਰਾ ਬਾ ਨੈਕਸਟ ਵਾਲੋ ਵੀਡੀਓ ਚਾਲੂ ਦੇ ਜੀ ਕ੍ਰੀਏਟ ਨਿਊ ਸਹੀ ਨਿਊ ਅਸਰ ਫਾਈਲ ਜੋੜੋ ਨੈਕਸਟ ਮੂਵ ਵਾਲੋ ਸਦਾ ਪਾਰਾ ਅਲ ਅਟੈਂਡ ਦਾ ਪਾਰਾ ਸਿਸ ਪ੍ਰੇਪ ਰਿਮੋਟ ਇੰਸਟਾਲੇਸ਼ਨ ਮੁੰਗਾ ਬਾ ਸੈਲੈਕਟ ਕੋ ਰਿਮੋਟ ਇੰਸਟਾਲੇਸ਼ਨ ਦਾ ਪਾਰਾ ਨੈਕਸਟ ਮੂਵ ਵਾਲੋ ਸ ਵਿੰਡੋ ਬੇਸ ਟਾਲ ਐਕਸਪੀ ਪ੍ਰੋਫੈਸ਼ਨਲ ਬੇਸ ਆਲੋ ਅਸਰ ਕੇ ਮਾਸ 2000 ਪ੍ਰੋਫੈਸ਼ਨਲ ਲਾ ਹੋ ਜਾ ਖੈਰ ਐਕਸਪੀ ਪ੍ਰੋਫੈਸ਼ਨਲ ਬਸ ਲੈ ਕੋ ਸਹੀ ਦਾ ਨੈਕਸਟ ਦਾ ਤਪੋਸ ਕੇ ਜੋਤੇ ਫੁਲੀ ਆਟੋਮੈਟਿਕ ਚਾਹਰ ਸਬ ਆਟੋਮੈਟਿਕ ਵੀ ਨੈਕਸਟ ਕਾ ਅਮਾ ਕੁਐਸਚਨ ਚਾਲੂ ਸ਼ੂ ਐਕਸੈਪਟ ਐਗਰੀਮੈਂਟ ਔਰ ਨਮੂਨਾ ਬਸ ਵਰਕ ਹੋ ਦਾ ਟੂਲ ਸੈਟਿੰਗਸ ਕੋ ਮਾ داس زما سرور دی کنه نو زما چې زما د کلاینټ سیستم زما سرور پرنګ شي نو دلته دا آپشن به تر چې دلته پرې د سیټ ټایم از ا سرور چې سرور کې څنګه ټایمینګ دی ا زما سره کا او سرور کې غلط ټایمینګ زګه دی چې دلته د یو ایس کینیډا والا خو زه هم سرور سره د سیم ټایم شي چې څه پرابلم نه راځي بل کا ټایم چینج نو کلاینټ لاګي هم نه کې پرابلم کې د کنیکشن نه جوړي صحیح نیکسټ سی ڈی کی دا نو سی ڈی کی د انسټالیشن هو نه کوم خو سره دا فی الحال خیر دی ورکما نیکسو ایڈمنسٹریٹر پاسورڈ پر کلائنٹ سسٹم کسے شی وی زیب چھ 123 123 او دا انکرپشن سره سلیکٹ کی خامہ خا دی نیکسٹ کی زیب چھ دا سنگ انسٹال شی دا دے آئی پی ایڈریس اٹومیٹکلی والی ڈی ایس سی پی نا او چھ کم دے
ریسیپ آٹومیٹک دے والی نیکسٹ کا اور ٹیلیفون سیٹنگز کا خواہش دی کہ موڈم موڈم بھی ابل سبشن بھی دا پاکستان شو دا 091 شو نیکسٹ ریجنل سیٹنگ بائی ڈیفالٹ لینگویجز نو ضرورت شتا پکے بیا براؤزر سیٹنگ نہ کوم پکے اچھا دا وچ زال تا فولڈر جوړوم کرا راغه په ونڈوز فولڈر به جوړوم کرا راغه لسن نم کیدا ما از ونڈوز نوم بل کیدا ما کوسا نو یونیک نیم جنریټ کوم تر خپل مزر میک زم چې ونڈوز نوم باندې خره نیکسٹ کا نیٹ ورک پرنٹر سارو واړه نه سارو نیکسٹ نیکسٹ اینڈ نیکسٹ او سیٹ اپ دا انفارمیشن دا وسن نوم تخکاری دا بخکاری سٹیٹ انسرشن دا اٹومیٹک انسرشن دا نوم مت تخکاری خبردار سکرپٹنگ دیا گا بھی سکرپٹنگ